के दो जहां इस जिक्र पाक के सदके में जनाबे मौलाना कुमी साहब को तादेर आबाद शाद रखे, उनको शफाए कुल्ली अता फरमाए, उनकी जुबान में और तासीर पैदा फरमाए। बहुत मकबूल मजलिस के बाद मैं दौरे हाजिर के मकबूल वाइज मुबल्लिग इज्जत बाप मोहतरमुल मकाम जनाब पीर इकबाल शाह साहब को दावत खिताब दे रहा हूँ। और आज के इस मजलिस के आखिरी वाइज हैं इज्जत बाप जनाब पीर इकबाल शाह साहब बाजार वाले, वो आपके सामने फजाइल मसाहिब आले मोहम्मद बयान फरमाएंगे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ناد علی مظهر العجائب تجده عون اللقاء في النوائب كل هم وغم سينجلي بعلي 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 يا مولاتي فاطمة ابي سني يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة القائم آل محمد بہت ہی عظیم عبادت دی قبولیت واسطے صلوات مل کے اللهم صل على محمد وآل محمد۔ بہت ہی طویل نشست، کل صبح دی مجلس شروع، صبح ہو گئی، اذان دا وقت قریب، اس تمام تر مسائی جناب دی شمولیت، تمام احباب دی ادعیہ شرعیہ دی قبولیت، سادات عزام دے وسعت رزق واسطے صلوات مل کے پڑھو اللہ صلی اللہ علیہ وسلم۔ پاکستان آرمی دے جتنے نوجوان ضرب عز بھی شامل نے، انہوں کی کامیابی و کامرانی کی خاطر حزب اللہ سید حسن نصر اللہ انہوں کی فتح مبین کی خاطر ایک صلوات مل کے پڑھ دو اللہ۔ یقیناً اور یقیناً دعاواں کی قبولیت کا وقت ہے، اپنے اپنے مرحومین شامل فرماؤ، انہوں مقدس لمحات بلا وزاد شہدا شامل فرماؤ، بالخصوص وہ حاملی نے ولا و ازا جن اس دنیا تو جا چکے جنہ دے پیچھے وارث کوئی نہیں انہاں نو شامل فرماؤ، اور اج دی مجلس پاک جنہ مرحومین دے سالے ثواب دی خاطر ہے، اہالیہ نے سادات گوگاں والی دے جتنے خاندان دے مرحومین جا چکے بالخصوص پیر سید وارث علی شاہ صاحب انہاں دے بلندی درجات واسطے ایک بلند صلوات پڑھ دیو اللہ صلی اللہ علیہ۔ دعاواں دا سلسلہ اگر فردن فردن شروع کیتا جائے تو زندگی مک جائے گی، سالیاں دعاواں نہیں مکن گیا۔ تو اس دی بارگاہ چ بیٹھیاں جڑی ذات لفظاں نالوں دلاں دی آواز زیادہ سنتے جی، تمام دعاواں دی آخری دعا ہر دکھی مومن دل دی ہکو صدا، اس جہان دیاں پریشانیاں اور مصیبتاں دا واحد مداوا، اول و آخر واجبن اک صلوات امام زمانہ دی آمد و سلام۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الحمد لله الذي
براؤ قلوبنا بمصائب الحسین صلوات احباب محبان حاضرین و سامعین سادات مومنین میرے بہت ہی واجب الاحترام سنی شیعہ صاحبان جتنے اس وقت تک بیٹھے ہو صرف اس واسطے بیٹھے ہو کہ آخری پرسہ ہے انہاں غریباں نوں رو لئیے جنہاں دیاں روان والیاں ہن تے نہ رو کسے چوں پاسے لاشاں درمیان ہی سکی بہن بیراواں دے قاتلاں تو بھی پوچھ دی ایک بہن کر لو ایرون حسرت علی دی رلی ہوئی دی میں کوئی لمبا چوڑا نہیں مالک صحت نال زندگی دراز فرماوے کی بلا استاد محترم دی انہوں نے بعد بس ایک دعائیہ جو ملئیے یقیناً اٹھو گے تو اکھاں چاں سوون گے دور تو آئی ہوئی سین تو ہم دعا دے کے چلی گئے اسی پھر اپنے گھراں دے بوئے والی کھولنا گے وہ جڑتے ہو گئے نے جنہاں دے جندرے لگے تو بس جا دی میں صدق ہوں آئے گا وارث سال آئے گا سدوں اسی نہیں رونا ساڈے اتھروں پونجن والا آئے گا مالک حرامی ابن حرامی پیدا ہے ہاں سجاد انہاں ایک ایک مہن کرن نو بھراواں دیاں لاشاں سکی بہن مظلوم کربلا دی لاش صرف نو ٹکڑے تقسیم پیو دے حوصلے علی علی دی ولی دی بیرا دی لاش تے وچ آ بیٹھی ہے چوں پاسے بیرا دی لاش تے ٹکڑے میری سینا دی اکٹھا رہے خدا حسین جگ تو پیارا ہے لیکن اج بہن دی مجبوری ہے بہن ہی کے لاش بہتر ہے احمد جایا ذرا بہن نو مشورہ دے دے بہن کس طرح کرا کپیاں رگاں چ آواز آئی جی ہکو کر نہیں تو پھر منت بھی ہے مشورہ بھی ہے سوچی نہ پہ کہ میں عباس دا کراں حسین دا کراں قاسم دا کراں اکبر دا کراں جے مظلوم بھرا دی منے تے میں منت کر رہا ساڈا وین نہ کری نو میلاں تو باہر ایک بے وارث جوڑی واہ واہ بھائی پورے دن رات دے تھکے کہ اس نے ہائے کرنا نے انشاءاللہ اپنے رکھے چلے ساڈا وین نہ کر ہر کسی دا وین ہویا اون محمد دا وین ہی کوئی نہیں ہویا جا پتران دا بین کر میں حسین راضی بھی ہاں میں دعا بھی کروں گا لاش تے ہتھ رکھ کے پی دی نہیں حسین حاجرہ نہیں میں زینب صدقہ بنا چھوڑے حسین نہیں میں بین اگر کرنا ہے نا پھر وہ تیرا ہی بن رہا ہے جہاں دیاں لاشاں پیوں تے حسین ایک بین ہوئے نا وہ تیرا ہی بن رہا ہے کرنا میں تیرا ہی بین ہے تے کرنا ہکے چونکہ میں زیادہ نہیں کرنا میں پتہ ہے میرا سجاد اگے بہت زخمی ہے میں صدقے نہیں میں چوکے کرانگے میرے چوکھا روڑ نال تیری پاک دے وارث نو اور زیادہ زخمی کرانگے ایک کوئی وین کرانگی بس ہمانا جایا تیرے ہی کرنا ہے اپنی پسند وین دس دے وہ ایک کو وین کر کے میں شام توڑ جاؤں تھکاوٹ اپنی جگہ تے بشریت تے جڑے بہ گئے ہو کمال جی آنسو آ جائے مسافر ہے شام دے خزانے دی خیرات میں خود گدا گانا اے ٹائم منگن دا پنن دا جولیاں پھیلاؤ ہائے کر کے بھی پن لو تو حسین دی ماں کریم میں تو خالی نہیں ہوں آنسو تارا ون تے سمجھنا ہے حسین دی بہن تو انڈے تے بہت راضی ہے اس ٹائم اوکھے آنسو آن دن دے فرمایا وین ہکو کرنا ہے تے کرنا حسین تیرے یہ مرضی دا وین دس تا
ਕੱਪੀਆਂ ਰਗਾਂ ਚ ਆਵਾਜ਼ ਆਈ ਅੰਮਾ ਦੇ ਜਾਈ ਦੁਨੀਆਂ ਦਾ ਕਾਨੂੰਨ ਹੈ ਭੈਣ ਦਾ ਭਰਾ ਗਰੀਬ ਹੀ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਜਦੋਂ ਉਹ ਰੋਂਦੀ ਹੈ ਨਾ ਵਾਲ ਖੋਲ ਕੇ ਉੱਚਾ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ ਬੰਦਿਓ ਮੇਰਾ ਬਾਦਸ਼ਾਹ ਮਰ ਗਿਆ ਲੋਕੋ ਮੇਰਾ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਮਰ ਗਿਆ ਮੇਰਾ ਸੁਲਤਾਨ ਮਰ ਗਿਆ ਆਖ ਨਾ ਮੇਰਾ ਜੰਨਤ ਦਾ ਨਵਾਬ ਹੁਸੈਨ ਕਿਹੜਾ ਸ਼ੀਆ ਹੈ ਜਿਹੜਾ ਹਾਏ ਨਹੀਂ ਕਰਦਾ ਰਸੀਆਂ ਦੇ ਹੱਥ ਸਾਹਮਣੇ ਕਰਕੇ ਆਦੀ ਉੱਠ ਨਾ ਦੱਸ ਨਵਾਬਾਂ ਦੀਆਂ ਬਹਿਣਾ ਐ ਜਾਂਦੀ ਹੁਸੈਨ ਜਿਵੇਂ ਮੈਂ ਤੇਰੀ ਲਾਸ਼ ਤੇ ਬੰਦੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਆਈਆਂ ਆਇਓ ਮੇਰਾ ਪੁੱਤਰਾ ਮੋਇਆ ਹੁਸੈਨ ਉੱਠੀ ਨਹੀਂ ਫਿਰ ਉਠਾਈ ਗਈ ਏ ਤੁਰੀ ਨਹੀਂ ਫਿਰ ਤੁਰਾਈ ਗਈ ਏ ਉਸ ਵਕਤ ਕੋਈ ਮੁਖਦਰਾ ਇਸਮਤ ਗੰਜੇ ਸ਼ਹਾਦਾ ਚੋਂ ਸ਼ਹਾਦਾ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਤੋਂ ਨਹੀਂ ਉੱਠੀ ਜਦ ਤੱਕ ਉਹਨਾਂ ਦੇ ਲਿਬਾਸ ਦੇ ਰੰਗ ਤਬਦੀਲ ਬਾਕੀ ਪਾਕ ਮਸਤੂਰਾਂ ਨੂੰ ਉਠਾ ਲਿਆ ਗਿਆ ਚੌਂ ਸਾਲਾਂ ਦੀ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਨਹੀਂ ਉੱਠਦੀ ਉਸਤਾਦ ਮੋਹਤਰਮ ਮਾਸੂਮਾਂ ਦਾ ਵੈਣ ਕਰ ਗਏ ਇਹ ਵੇਲਾ ਬਣਦਾ ਹੀ ਮਾਸੂਮਾਂ ਦਾ ਮੇਰਾ ਵਜ਼ੀਰ ਕਰਦਾ ਮੈਂ ਅਸੀਰ ਦੀ ਭੈਣ ਦਾ ਇੱਕ ਵੈਣ ਕਰਾਂ ਮਾਸੂਮਾਂ ਨਹੀਂ ਉੱਠਦੀ ਕਾਫਲਾ ਨਹੀਂ ਤੁਰਦਾ ਬਾਕੀ ਪਾਕ ਮਸਤੂਰਾਂ ਨੂੰ ਮਾਮਲਾ ਚ ਬਿਠਾ ਲਿਆ ਗਿਆ ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਦਾ ਸਰ ਨੌਕੇ ਸਿਨਾਨ ਤੇ ਚਾਲ ਗਿਆ ਸੰਘ ਨਹੀਂ ਟੁਰਦੀ ਇਹ ਹਰਾਮੀ ਹੈਰਾਨ ਹੋ ਗਿਆ ਅਲੀ ਜ਼ੈਨੁਲ ਆਬਦੀਨ ਦੀ ਕਣ ਤੇ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ ਨਹੀਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਸੰਘ ਟੁਰਦੀ ਦਰਦਾਂ ਦਾ ਕੁਰਾਨ ਰੋ ਕੇ ਦਾ ਕਿਵੇਂ ਤੁਰੇ ਜਦ ਤੱਕ ਮੇਰੀ ਬਹਿਣ ਸਕੀਨਾ ਨਾ ਹੋਵੇ ਕਿੱਥੇ ਫਰਮਾ ਬਾਬੇ ਦੇ ਲਾਸ਼ ਤੇ ਬੈਠੀ ਜਾ ਉਸਨੂੰ ਉਠਾ ਅਲੀ ਜ਼ੈਨੁਲ ਆਬਦੀਨ ਬਹਿਣ ਦੇ ਕੋਲ ਆ ਬੈਠ ਅਮਨ ਦੀ ਜਾਈ ਜ਼ਿਹਨੀ ਤਸੱਵਰ ਬਣਾਓ ਜੀ ਬਹੁਤ ਕੀਮਤੀ ਲਮਹਾਤ ਪਿਓ ਦੀ ਲਾਸ਼ ਹੈ ਕੋਲ ਚੌਂ ਸਾਲਾਂ ਦੀ ਧੀ ਬੈਠੀ ਬੱਚੀ ਦੀ ਕੈਫੀਅਤ ਕੀ ਹੋਏ ਸਕੀਨਾ ਸਰ ਜਾਗਦੀ ਜੀ ਰੁਕ ਸਾਰੇ ਆਂਸੂ ਤੇ ਪਿੱਤਲ ਦੇ ਸਰ ਮੈਂ ਉੱਠੋ ਨਾ ਚਲੀਏ ਇੰਜ ਵੇਖਿਆ ਦੀ ਕਿੱਥੇ ਜਾਣਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਸ਼ਾਮ ਨਿੱਕ ਜੇ ਹੱਦ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਦੀ ਟੁਰ ਜਾਓ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ ਜਾਣਾ ਤੁਸੀਂ ਕੀ ਕਰਨਾ ਫਰਮਾਇਆ ਵੇਖੋ ਜਦ ਤੱਕ ਮੈਂ ਪਿਓ ਦੀ ਲਾਸ਼ ਨਾ ਦਫਨਾਵਾਂ ਮੈਂ ਨਹੀਂ ਜਾਣਾ ਬਾਕਿਰ ਦਾ ਬਾਬਾ ਰੁਨੇ ਤੇ ਰੋ ਕਹਿੰਦਾ ਦਫਨਾਉਣ ਦਿੰਦੇ ਤੇ ਮੈਂ ਦਫਨਾ ਲੈਂਦਾ ਠੰਡਾ ਸਾਹਿਬ ਹਰ ਕਹਿੰਦੀ ਤੁਸੀਂ ਪੁੱਤਰ ਹੋ ਮੈਂ ਧੀਆਂ ਪੁੱਤਰ ਨਾ ਦਫਨਾ ਸਕਣ ਧੀਆਂ ਦਫਨਾ ਲੈਂਦੀ ਮੇਰੇ ਮਾਮ ਰੁਨੇ ਤੇ ਕੋਈ ਸੁਣੀ ਭਾਈ ਬੈਠੇ ਤੇ ਜੁਮਲਾ ਸਮਝੇ ਜੀ ਤਾਰੀਖ ਬੰਦ ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਬੇਹਯਾਈ ਦੇ ਜੁਮਲੇ ਸਜਾਦ ਰੋ ਕਹਿੰਦੇ ਨਮਾ ਦੀ ਜਾਈ ਦਫਨਾਉਣ ਦਿੰਦੇ ਤੇ ਮੈਂ ਦਫਨਾ ਲੈਂਦਾ ਮੈਂ ਇਤਮਾਮ ਹੁਜਤ ਕੀਤੀ ਏ ਖੁਦਾ ਲਾਨਤ ਕਰੇ ਉਮਰ ਇਬਨ ਸਾਦ ਤੇ ਉਮਰ ਔਰ ਸ਼ਿਮਰ ਨੂੰ ਅਮਾਂ ਦੀ ਜਾਈ ਮੈਂ ਖੁਦ ਆਖਿਆ ਹੈ ਯਾ ਮੇਰੇ ਤੇ ਨਹੀਂ ਪੁੱਜ ਜਿੱਥੇ ਆਪਣੀਆਂ ਦਫਨਾਈਆਂ ਜੇ ਸਾਡੀਆਂ ਦਫਨਾ ਦਿਓ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਤੇ ਮੇਰੇ ਬਾਕਰ ਨੂੰ ਆਖੋ ਅਸੀਂ ਇੱਕੋ ਸਾਂਝੀ ਕਬਰ ਬਣਾ ਲੈ ਸਾਰਿਆਂ ਸ਼ਹਾਦਾ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਇੱਕ ਕਬਰ ਹੀ ਦਫਨਾ ਦੇਣੇ ਇੱਥੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਸਜਾਦਾ ਦਿਲ ਸਕੀਨਾ ਪਤਾ ਹੀ ਉਸ ਮੈਂ ਕੀ ਆਖਿਆ ਹੈਰਾਨ ਹੋ ਕਹਿੰਦੀ ਕੀ ਅਦੈ ਠੰਡਾ ਸਾਹ ਭਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕੁੱਤਾ ਤਾਨਾ ਮਾਰ ਕਹਿੰਦਾ ਸਜਾਦ ਲਾਸ਼ਾਂ ਦਫਨਾਈ ਦੀਆਂ ਨੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀਆਂ ਥੱਕਣ ਵਾਲੀ ਕੌਮ ਨਾ ਸੁੱਕਣ ਵਾਲੇ ਸਮਾਨਾ ਕਰਬਲਾ ਬਣ ਗਈ ਹੈ ਮੈਂ ਸਦਕੇ ਆਵਾਂ ਲਾਸ਼ਾਂ ਦਫਨਾਈ ਦੀਆਂ ਨੇ ਮੁਸਲਮਾਨ ਮੈਂ ਸਦਕੇ ਆਵਾਂ ਵੱਲਾ ਕਿਸੇ ਮਾਸੂਮ ਦੀ ਰੂਹ ਮੌਜੂਦ ਹੈ ਮੈਂ ਵਹਿਣ ਦੇ ਕਰੀਬ ਆਵਾਂ ਤਾਂ ਕਿ ਸਿਲਸਿਲਾ ਰਿਕਤ ਦਾ ਜਾਰੀ ਉਹ ਸਾਰੀ ਰਹੇ ਸਜਾਦ ਤੁਸੀਂ ਟੁਰ ਜਾਓ ਇਹਨਾਂ ਨਹੀਂ ਦਫਨਾਣੀਆਂ ਮੈਂ ਦਫਨਾ ਲਾਂਗੀ ਅਮਾ ਦੀ ਜਾਈ ਤੂੰ ਕਿਵੇਂ ਦਫਨਾਏਗੀ ਫਰਮਾਇਆ ਜਿਵੇਂ ਅਬੂ ਜ਼ਰ ਦੀ ਧੀ ਪਿਓ ਦਫਨਾ ਲਿਆ ਰਬਜ਼ਾ ਦੇ ਸਹਿਰਾਜ ਪਿਓ ਮਰ ਗਿਆ ਚੌਂ ਸਾਲਾਂ ਦੀ ਬੱਚੀ ਕਦੀ ਪਿਓ ਦੇ ਹੱਥ ਮਲੇ ਕਦੀ ਪੈਰ ਮਿਲੇ ਆਖਰੀ ਮੌਤ ਦੀਆਂ ਹਿਚਕੀਆਂ ਪਿਓ ਦਾ ਸਰ ਝੋਲੇ ਚ ਰੱਖ ਕੇ ਬੱਚੀ ਆਦੀ ਬਾਬਾ ਇੰਜ ਨਾ ਕਰੋ ਬਾਬਾ ਮੈਂ ਇਕੱਲੀ ਹਾਂ ਬਾਬਾ ਕੋਲ ਤੁਹਾਡਾ ਜਨਾਜ਼ਾ ਚਵਾਵੇਣਾ ਦਾ ਬਾਬਾ ਦੁਸ਼ਮਣ ਦਾ ਮਾਲਾ ਹੋ ਗਿਆ ਧੀ ਮਿੰਨਤਾਂ ਕਰਦੀ ਰਹੀ ਗੁੱਗਾ ਲਿਆ ਧੀ ਵੇਦੀ ਰਹੀ ਪਿਓ ਮੁੱਕ ਗਿਆ ਅਖੀਰ ਬੱਚੀ ਨੂੰ ਪੱਕ ਹੋ ਗਿਆ ਬਾਬਾ ਮਰ ਗਿਆ ਘਬਰਾ ਗਈ ਨਾ ਲਾਸ਼ ਚਾਣ ਜੋਈ ਨਾ ਖਬਰ ਬਣਾਉਣ ਜੋਈ ਦੌੜ ਕੇ ਬੱਚੀ ਚੁਰਸਤੇ ਤੇ ਆ ਬੈਠੀ ਮੱਥੇ ਕੋਈ ਬੰਦਾ ਖੁਦਾ ਗੁਜ਼ਰੇ ਮੈਂ ਉਸਦੀ ਮਿੰਨਤ ਕਰਾਂ ਕਾਫਲਾ ਪੈ ਗੁਜ਼ਰਦਾ ਈ ਬੱਚੀ ਸੱਦ ਮਾਰੀ ਆਵਾਜ਼ ਨਾ ਪਹੁੰਚੀ ਬੱਚੀ ਫਿਰ ਆਪਣੀ ਚਾਦਰ ਲਾ ਕੇ ਨਾ ਇੱਕ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਉੱਚੀ ਜਾ ਟਿੱਬੇ ਤੇ ਚੜ ਕੇ ਇੰਜ ਇੰਜ ਚਾਦਰ ਹਲਾ ਇੱਕ ਘੋੜੇ ਸਵਾਰ ਦੀ ਨਜ਼ਰ ਪੈ ਗਈ ਕਾਫਲੇ ਚ ਉਸ ਆਖਿਆ ਰੁਕੋ ਜੰਗਲਾਂ ਚ ਕੋਈ ਇਨਸਾਨ ਦਾ ਬੱਚਾ ਲੱਗਦਾ ਉਹ ਦੌੜਾ ਕੇ ਆਇਆ ਕੈਫੀਅਤ ਪੜਨੀ ਜ਼ਾਕਰੀ ਚੌਖੀ ਹੈ ਰਵਾਇਤ ਸੌਖੀ ਹੈ ਕੈਫੀਅਤ ਜੇ ਮੈਂ ਸਮਝਾ ਲਈ ਇੱਕ ਪਾਸੇ ਪਿਓ ਦੀ ਲਾਸ਼ ਚਾਰ ਪੰਜ ਛੇ ਸਾਲ ਦੀ ਸ਼ਰੀਫਜ਼ਾਦੀ ਹੈ
ایک پاسو کسی نے مدد واسطے بلا لیا سا عرب دا گندا ماحول پتہ نہیں ڈاکو ہے پتہ نہیں لٹیرے ہیں پتہ نہیں شرابی ہے پتہ نہیں مسلمان ہے یا کافر ہے اپنی تقدیر دا فیصلہ سنن واسطے بچی ہے اے چادر قابو کر کے مکنائن پکڑ لیا جویں جویں گھوڑا سوار قریب آ رہے ہیں بچی دا جسم پہ کمب دے پتہ نہیں میرے نال کے بنے گا ایتھے آ کے گھوڑا سوار رکیا بچی دی کیفیت ویکھ کے منن تے یا سبھی بچی تو کون ہے بے شافتہ منہ چ نکلا جی میں مسلمان ہوں مسلمان چھال مار کے تھلے لتا بسم اللہ پڑھ کے بچی نو چا لے او میں بسم اللہ او ایتھے کے بھی کرنی ہے او کلی بچی مسلمان میں بھی مسلمان ہو گیا دی میرا پیو مر گیا کون تیرا بابا دی صحابی رسول ابوذر دی دیاں گوگا لیا لیا یقین کری پاگلا کیا دے او سارے واپس آؤ او صحابی دی دیجے رال کے ابو ذر دی قبر بنائی 4 سالہ دی سیدہ دی ادی سجاد او دفنا لین دی میں تے حسین دی دیاں میں صدکے اواں رو کے ادن ٹر چلیے بندے صحابیاں دیاں دیاں دا احترام نبیاں دیاں دیاں دا احترام کوئی نہیں کردا بالکل میں دے قریب آ جڑی جوانوں دی میں کیفیت ویکھ رہا خدا کرے جملہ برداشت کر رہا جتھے میری نگاہ ہے اللہ اکبر پھر اس بچی نو ماں دے اٹھ نال نہیں بٹھایا گیا جس ویلے گنجے شہداء چ بچی نو اٹھایا نے زبردستی پیو دی لاش تے ہر بچے نو ماں دے محمل تے اٹھ تے بٹھان دیاں بچے ماں نو پکڑ لیندے ہیں سادات بیٹھے نے پردے سیدادیاں لا الہ الا اللہ محمد رسول علی الولی اللہ اذان لوے لے میں جھوٹ بولا میں لاندی ہوں اے وجہ نے سالے تڑپ تڑپ کے رون دیا حسین دی 4 سالہ دی دھی نو وکھرے تے بدتمیز اٹھ دی کڑ تے بٹھایا نہیں نے لٹا کے اوپر رسیاں نال حسین دی دھی نو او جتنا ماتم کرو تھوڑا ہے 40 میلا تائیں کوفہ ہا پتہ نہیں لگدا خون اٹھ دے یا حسین اللہ اکبر اللہ اکبر ایتھے ایک دعا منگا ایک وین شروع کریں میرا سمیع بصیر اللہ میری دعا ہے 2 دن دی سادات دی محنت ہے میرا اللہ اتنے ماتمیاں زداراں دی طرفوں میری دعا ہے انشاءاللہ کسے بہن دا بھرا غریب نہ ہوے انشاءاللہ ساریاں دے وسدے ہون ساریاں دے امیر ہون بھیڑ سنی دی ہے یا شیعہ دی مالک کسے بہن دا بھرا غریب نہ ہوے امیر بھراون تے بہناں نو ٹیک ہوندیاں نے دور وی پرنی جان تے بہناں دی تک بھراواں تے ہوندی ہے اور سہری دا ویل ہے میں قسم چاہ کے آخر گوگا لیا لیا اس دنیا تے اوہی بہن غریب جے جدا بھرا کوئی نہیں شالہ ساریاں دے ہون بس دیا بھراواں تے بہنا مان کر دیا بس دیا بھراواں کھلو بہنا دعوے نال چیزاں منگ دیا انہوں نے پتہ ہے میرا امیر ہے غریب مزدور دہاڑی دار دہاڑی لا کے اپنا گزارا کرنا دل تو بہن دی جگہ ارمان تو دنیا نو رکھن واسطے پھر پوچھ دے بندیاں دے سامنے بہن کسے شے دی لوڑ ہوئی تے من دسی ان پتا ہوں دے ہے غریب تے دنیا نو سنان واسط وہ جھوٹ بول گیا کیونکہ نا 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 میں کسی شاید نہیں جلو تسی اپنا گزارا کرو میں سوکھی ہاں ویر میں لوڑ ہوئی تے میں دس لانگی اس جھوٹ کیوں بولے ہے اس واسطے جان دی آپ غریب ہے غریب بھیراواں تے بہنا بوجھ نہیں بن دیا ہووے شیعہ تے ہائے نہ کرے من ہی نہیں سکتا غریب بھیراواں تے بہنا بوجھ نہیں بن دیا بھوگا لیا لیا 2 دن دی محنت پرسہ تیرا موندہ ہووے تے پھر منی کسے معصوم دی موجودگی ہے من قرآن دی قسم کربلا تو شام تک 36 شہران چے شمر مارے ہی حسین دی دی جتھے ماردائی رون دی آئی سجا تم اوپرا کر لن تاکہ میرا بھرا میں رون دیا نہ ویکھ میں صدقے
میں صدقے آواں میں صدقے ہوں چھوٹے چھوٹے بچے انہاں کے دا پتا ہے معصوماں نوں بلندا جتھے ماردا ہائی روندی ہائی سجا تو چھپا لیندی ہے تاکہ میرا بھرا میں روندی نہ ویکھے جی میں زیادہ روسا میرے نال لوگ کے چوک ہو دے تے ظلم کر دے نو دی من دے ہے کوئی نہیں میں روسا میرے سجاد نو ہور تکلیف ہو سی منہ پر کر کے رو لیندی آئی اتھرو صاف کر کے بنا دے کولا کھلو دی ادی سجاد چوکھا ماریا نے سجاد تھک پیر تے بیٹھ جا پیر تو پیر لمے کرنا میں تیرے پیروں تے بوسے جڑے ماوا دیا جھولیاں تو یار سیدادہ تیری جدی قسم ہے چھتیاں شہر جتھے پانی لبدا یا اپنا ہی پیندی آدھی مٹی تے بہت تیرے زنجیر تپ گئے نے او میں تیرے زنجیراں تے پانی دا چھڑکاؤ کراں خدا کرے میں جملہ سمجھا لواں سادات معافی سیدادیاں معافی میرا بہرواں معاف کرنا ہر جگہ تے ظلم ہوئے صابراں دے سلطان حسین دی دھی صبر کیتے بھرا تو چھپایا محسوس نہیں کرایا ادی سجاد کے حالے آپ نہیں بھرا دے سامنے روندی دمشق شہر دا چوکا ہے گوگا لیا لیا پتہ نہیں کتنا حرامی ظلم کیتے حسین دی دیتے معاف کرنا معاف جی معاف پتہ نہیں کتنا ظلم کیتا ہے جیڑی سارے رستے بھرا تو دکھ چھپا کے لکا لکا کے روندی آئی اج سجاد دے سجے موڑے نال کھلوتی ہے بے وس رونی اچا رونی سجاد دا دامن پکڑ کے دی ویر میں جان دی شمر تیری مندا کوئی نہیں میں اے نہیں آدی میں نہ مارے ہن اس نو آکھ جے ہن مار دے تے میرے منہ تے نہ مارے سجا تیری قسم ہے میرا سجا رخ سارا بھی درد کر میرا کھپا رخ کلی بھائی ماتم حسین دی دیدا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر ایک وین کرا میں زیادہ پڑھ گیا زندان شام پھپیاں نال اوتھے قید ہو گئی جی زندان دی چھت کوئی نہیں معصوماں دے رون دی وجہ تو علی زین العابدین نو مظلوم کربلا دا سر دے کے بھیجیا نے فضا دیے اج پہلی واری حسین دی دھی غیر معمولی طور تے اگے پھپیاں ماواں چ بہ کے روندی ہے اج پہلی واری میں ویکھیا ایک کونے سیدادیاں بیٹھیاں نے زندان دے کونے چھت کوئی نہیں اوتھوں اٹھی ہے پھپیاں ماواں چ کلی ٹردی ٹر او دیوار نال جا بیٹھ فضا دی میں حیران ہوئی ہوں بادشاہ دی دھی اج اوتھے کیوں بیٹھ گئی ادی میں گئی ہاں بان دی حالت مٹی تے بہ کے منہ دیوار ال کر لے پھپیاں ماواں کنڈ ہو گئی اوتھے منہ دیوار ال فضا دی میں قریب گئی ہاں تے معصوماں دے لب پہ ہلدے ہیں جویں کسے نال گلاں کری دی ہیں فضا دی میں زانواں تے ہتھ رکھ کے رکو دی حالت جھکی ہیں میں سونا میں کن لایا تے ہولے پیا دی او میرا سمیع بصیر اللہ او میرا غفور رحیم اللہ او میرا اللہ میرے تے جتنے ظلم ہوئے نے میں برداشت کیتے مالک میں بدعا نہیں کیتی نہیں تے تیرا عرش مٹی دیا پوندا مالک میں تیرے حسین صابر دی دھیاں لیکن مالک اج میں تھک پئی میرے اللہ تیرا حکم ہے نا تو میری دادی زہرا دا واسطہ رد نہیں کردا ادی انج کر کے رسیاں لے ہتھ چائس انج تے لب پہ ہل دے انت پہ دی اللہم بے حق جدتی فاطمت زہرا میرے اللہ تین میری دادی زہرا دا واسطہ ہے آج میرا بابا من ہون ملا بس میرا اللہ من بابا ہون ملا فضا دیے انج دعا دے ہتھ پہ کمب دے ہیں دعا دے ہتھا نال ہی شام پہ کمب دے ہیں آدھی میں ویکھے زلزلہ آ گیا قیامت آ جائے گی حسین دی دھی اج دادی دا واسطہ دے کے دعا مانگ رہی اچانک زندان شام وچ سجاد کڑیاں لے ہتھاں تے پیو دا کٹیا سر لے کے داخل ہویا فضا دی معصوما بہن پہ کر دی زندان دے دروازے تو سجاد داخل ہویا آدھی میں موڑے تے ہتھ رکھ کے بس کرو عرش گر جائے گا دعا قبول ہو گئی بابا تہاڈا ملن آ گیا سننی ہے یا شیعہ ہے اس بچی دی کیفیت میں کے پڑھ سکتا ہوں جس سال برابر پیو دا انتظار کیتا تے یک دم کوئی آنکھے پیو آ گیا پیو دا نا سن کے میں دادی الوے کہا دی کتے میرا بابا اجے فضا نہیں بولی دردان دا قرآن سجاد بول کے دے بابا ملنے ہی تے میٹیاں تے نہ رہے پر میں اے بابا میرے ہتھاں تے لے اتھو اٹھیے نگاہ پیو دے سر تے میں خود بیٹیاں دا باپ آئی میں بیٹی دی کیفیت نو زیادہ اچھا پڑھنا
निगाह प्यू दे सालते रह गई, रस्सियां वाले हाथ वदा क्या दिए, बाबा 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 कर दी तेज पई भज दी आई, दो कदम सज्जा तू दूर आई, भज दी सकीना झड़ पई मुंह दे बाहर झड़ी, ते रस्सियां वाले हाथ वदा क्या दिए, लै ओ सज्जा हुण बाबा मैनूं दे, पढ़ के सजाद प्यो का कटिया सर बहन दिया रस्सियां वाले हथा ते रखे, आवेख मेरे अल तेरी हन क्यों नहीं आउंदी, मुद्दत दे बाद ही दे सामने प्यो का सारा है, सजे दियां जुल्फां खब्बे खब्बे दियां सजे, दाड़ी तेरा त्रेत मथे ते मेहराब, लब कटे होए न अबरू शहीद होए न मुंह ते मुंह रख के जड़ा वैन कीते, तेरिया कदा विचू सकीना दे वैणा सन, मुंह ते मुंह रख के पहला वैन करके पया दियो, जन्नत दियां पोशाकां पावे नाला बाबा, अखां खोल अज धी दी पोशाक वे, ओ जबरील दे परां ते सम्भण नाला बाबा, अखां खोल धी दा बिस्तर वेख, रो रो के पया दिए धी रुल गई आई, ओ विच सफरां दे इस मत दा पाक नगीना, सब छोटी कैदन नाम सकीना, मैनू नींदर नहीं आंदी, मुक गई मेरी पढ़ाई, कोई मेरा सुन्नी भाई बैठा है, शिया बैठा है, मेरिया परदे च बैठिया मावां बहनां दियां मजहब नाल बात नहीं, जिन्ना घर छोटिया बच्चिया ने औलाद आले बैठे हो ते मेरी तईद करो, सो गूगा लिया लिया, पुत्र दा प्यार मां नाल लिया दा, धी दा प्यार प्यो नाल लिया दा, मैं खुद बेटियां ला मैं महसूस की, कुदरती तौर ते धी प्यो नाल ज्यादा मनूस होंदी है, पुत्र मां नाल ज्यादा मनूस होंदा है, अज अजमा नहीं अपने घर वैसे तेरी धी हो सी, तेरी झोली चावा सी, गल्ला कर सी आखसी बाबा तुसी घर कोई नौ मिल अम्मा ज मारे, उस वेले अंदाजा लावी मां अपनी शिकायत प्यो नू क्यों लैंदी है, इस वास्ते शिकायत उत्थे होंदी है जिथे प्यार ढेर हो, मावा दियां शिकायतां वी धीआं प्यूआं नू लैंदियां ने, इस वास्ते धीआं प्यार पीवा नाल ज्यादा है, गुगा लिया लिया मैं मिंबर दी कसम, शाम दा जिंदा नाई मुद्दत बाद ही ते प्यू दी मुलाकात हो गई, थकी हुई हुसैन दी धी दे सामने प्यू दा सारा है, प्यू नू वेदी गई है, पिछलियां गल्लां याद आ गई है, मुंह ते मुंह रखिया दिए बाबा तुसी कोई ना हो शिमर मैन तमाचे मारे, बाबा तुसी कोई ना हो मैन घोड़िया नाल भजाया ने, शहीद आजम दिया खुली है मेरा पुत्र मैंने दुख सुना, रो क्या दिए जे टू रहे ते कुछ सुन ले कुछ गवाह तू पूछ ले, जिंदा ने शाम आई शबीर जिंदा नहीं सजे खबे वे कदन कौन है तेरा गवाह, जिन्हें कलू तेरे दुख पूछा प्यू दे सामने चेहरा कर क्या दिए रुख सार गवाह, बाबा वड्डियां ने मैं छोटियां, बाबा अखां खोल मैं 4 साल च बुढ़ी हो गई, बाबा मैं दीवारा दे हाथ रख रख के टुरनिया, मेरिया हड्डियां पानी हो गईया, इवें पई कर दी आई जिंदा ने शाम बिला तशबी एंड प्यो दा सारा ही गल्ला कर दी कर दी, प्यो दे सर ते झुक गई, चौं पासे मुहम्मद दियां नूहां ते धीआं पईआं रोंदियां, जिंदा ने शाम मिठियां ते बैठी आई, हौले हौले मासूमां दे वैण बंद हो गए, मुठियां मासूमां दियां गुटीन लग पईआं, अली ज़ैनुल आबिदीन दे हुण कोई ना रोवे, थोड़ा जिहा सबर करो मुद्दां दी जागी होई है, मेरी बहन प्यू दे सीने ते समदी आई है, अज बाबा मिलिया है मेरी बहन नूं नींदर आ गई है, लाला सम लैण दियो जिथे बैठियां परदे आला तुहाडियां परदियां दी हिफाजत करे, तुसां जूं ना समझणा जदा ना के ना
ना मेरी बहन सम गई है, रुबाब मातम कर दी उठ किया दी है, सुती कोई नहीं मैं मां बेहतर जानी के बने रो के पया दी है, तेरे प्यू दे कतल दी असल गवा मर गई है, शाम विचाले ओ मासूम मैयत ٹر گئی ہن با سکینہ وا شام دے وین بلند ہوئے شام ہلن لگ پئی اچانک دروازے زندان جو کہ شامی عورت داخل ہوئی علی دی دھی ادی مکان دے ونائی ہے ادی جی نہیں میں ملازمہ حکومت دی طرف کے تیرا کام ہے ادی کوئی کہدن عورت مرے غسل و کفن سرکاری میں کر غسل و کفن دا نام آیا علی دی دھی دے چہرے تے پیو دا جلال آ گیا خبردار اللہ دی حضرت تسی توڑ نہیں سکدے لا یمسو الا المطہرون معصوم نو غسل معصوم دیندا بابا جی میری ذاکر جس تو بڑا جملہ مصائب دا نہیں جدڑا کہ نہ معصوم نو غسل معصوم دیندا شامی عورت حیران ہو کہ ادی تسی کوئی سیاد ہو دیا میں محمد دیا کیا بات ہے کیا بات ہے بھائی کیا بات ہے میں علی و بطول دی دھیا عورت کمبل لگ پئی تیرے نانے دی عزت دی قسم سن دیا دین کسے باغی دیا بہنا سن آج پتہ لگ گئے تو مدینے والے نبی دی دھیا محمد دی دھیا پیو دی عزت واسطے معاف کریں اسی لا علم میری جرت بھی نہیں میں بچی نو ہاتھ لاوا کریما ماں دی دھیے میری نیت واقف اگر میری نیت ٹھیک ہے میں صرف بچی دی زیارت کرن دیو میری شہر دی کر لے زیارت ہاتھ نہ لائی ہاتھ کیڑا شیا دوے تے سینے تے نہ ہوے عورت شامی آئی معصومہ دی زیارت کر کے پردے چبار آئی ہے منہ تے پٹنا شروع کیتا علی دی دھیا دی روندی کیوں ہے ادی ہے بچی دی ماں مر گئی ہے یا زندہ ہے رباب ادی ہے میں زندہ کے پوچھ لے ادی ماں وانو پتہ ہوندے دھیا دیاں بیماریاں دا میں نے دس تیری دھی نو کیڑی مرض آئی مرن دے بعد کنا چورات جا رہی ہے چہرے تے نیلے کالے داغ پئے ہو دھی دا علاج کیوں نو کرایا رو رو کے پیا دیے مریضا کوئی نہیں علی اکبر دی جاگیر دے وچ انو شمر تماچے مارے او اس پیو دی لاش حسین یا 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 حسین